مختلف، 302 مختلف سزا اور 337 مطلب آنی الگ سزا۔ جی۔ کرائم مطلب باز مردم زندہ چہ شزار بی کرائم شروع کنتے۔ جی۔ جو۔ گڑا ایشی وجوہات چیا کہ یک انسان ہے، بچا انسان خود غرض ہے، پیدائشی، کہ آئی وتی سیلف دوست ہیں، سیلف آسودگی خاطرہ کجام بھی حوالہ دے کہ حقا وا یا انچیں غلط کاری کن، آ غلط کاری بوت کن آئی ءَ فائدہ بدا، بوت کن آئی ءَ فائدہ ظاہری دا، بلے لانگ ٹرم آئی نقصان دات کن، مطلب دزی دروشم بی یا دگہ غلط کاری دروشم بی۔ تو چے سرپد بے کہ بنیادی طورا جرم کنگے سبب دگہ چے بوت کن؟ غربت ہے، بعض مردم غربت شکار، مطلب جرم کنتے، چیزے ہستی ہوتی، مطلب فیسلٹیز اچ بیزار ہے، ہاں۔ کہ مطلب فیسلٹیشن جی۔ نہ بوگا ہے۔ جی۔ ہمیں حساب چی جرم زیادہ جی۔ جوڑ بوگا۔ جی شرف دارا، چو کہ ما گپ مجلس کنگا ہیں تو سنان اوت جرم و کرائم حوالہ گپا ہیں۔ تو ایشی بازیں سبب بوت کناں، باز دنیا توکا ایوڑ بوت کناں، من گو کہ عدالت توکا انصاف ہم رویہ، انصاف لا و قانون است۔ مقصد انصاف دیگ، باز مردم بے قصور آں، آ ہم قصوروار گوشگ باں، ہمے خاطرا عدالت ءَ رونت و عدالت ءَ نزیک کناں و تو اودا ایف آئی آر درج کننت یا وتی کیس ءَ دیما بکارن کہ آہاں انصاف برسی۔ پرچہ کہ مئے معاشرہ چاگرد توکا ناانصافی مستیں، کسے حق ورگ بی، زمین دروشم بی، یا دے جائیداد دروشم بی، یا کسے قتل و بکشیت و دگہ بازیں چیز بوت۔ واجہ گوہرام، تو چے سرپد بے کہ جرم و کرائم کنگ ءِ سبب بنیادی طورا چی کا انسان فطری طورا خود غرض ہیں، چہ پیدائشا انسان چہ ازلا برویں کہ آ جرم یا غلط کاری کا، تو اے بابت اگہ چیزے سرپدی بدے۔ اچھا واجہ، جرم مختلف قسم جرم ہستیں۔ لہتے مردم ہستیں کہ آ مجبور ہیں۔ آ مجبور ہیں ہمیں چیزا چہ کہ دیم پہ غلط راہ نیمگا روتے۔ جی۔ اور لہتے ٹیم ہستیں مردم خود غرض بنیتے۔ مردم ہمیں چیزا سوچی کہ منا اے دیمے مردم پرواہ نیست، مئے نقصان دئی۔ اور اے دو کیٹیگری ہے جو مطلب یک کسے کہ تو آئی نقصان دیے گا نے وتی خود غرضی چے، اور یک کسے تو مجبوری چے کنگا ہے وتی۔ اور لہتے مردم ہما مطلب کرائم کنتے اور آ چیزے بارہ نہ سوچیتے کنگا ہیں تو مجبور کنگا وقت چیزا فیس کنتے، گڑا ریئلائز کنتے کہ ما مطلب اے چیز کتا، اے چیز توکا منی جندہ بھی مطلب مردم غلط پیمگانا اور منی فیملی بھی غلط گوشگانا، یا کہ نگی ما اے کتا من نزانت ایشی اثرات چے بنتے۔ جی۔ اور دگہ مطلب ہے کہ تو زانگا پہ زانت کنگا نتے۔ جی۔ تو پہ زانت کنگا نتے، گڑا تو آ چیز سرپد ہے کہ ما اے چیز کنوں، ایشی ریئیکشن اے کہتے ہیں۔ اچھا۔ گڑا آئی توکا ما سمجھے کہ مطلب ترا ہمیں چیز سمجھے کہ ہر کسی وتی یک مائنڈ سیٹ ہے۔ بلے ما ہمیں سوچاں کہ آ چیز سمجھگا یا زانگا کنگا تے، گڑا آئی تے معافی گنجائش پیدا نہ بیتے۔ پرچہ کہ تو سرپد ہے کہ ما اے قدم چست کنگانو، اے قدم چست کنگا چی من دیم مردم چی نقصان رسگانی، منا چی نقصان رسگانی، منی فیملی چی ڈیفیم بیتے، اور معاشرہ تو کون کوئی نظر چارگ بیتے۔ جی۔ بلے تو انگا کنگانے گڑا تو مطلب تو اگاں عدالت روے تی کیس ٹرائل بیتے تو عدالت نیمگا چی رحم مطلب ذہن وتی بدل کہ منی سرا رحم کنگ بیتے اور منی کیس آ نوکر وکیلی بیتے یا کہ دگہ یک چیزے بیتی، آ ترا تی سرا مطلب ٹرائل کنتی اور ٹرائل تو بے گناہ ثابت بے اور دگہ چیزے، بلے مطلب مردم مائنڈ سیٹ ہمیشہ کہ تو زانگا کنگانے، گڑا تو رحم مطلب پرسپشن مدر کہ منی سرا رحم بیتی اور ما پدا اے چیزے بچی۔ اور جرم سر مختلف قسمی ہستاں۔ ہاں۔ یک کہ ہستا تو کنگان ڈائریکٹ پولیس اریسٹ کنتے۔ اور یک کہ ہستی کہ مطلب ود وارنٹ اریسٹ کنتے، بغیر وارنٹ ترا اریسٹ کت نہ کنتے۔ اور دگہ یک جرمے ہستیں کہ تو کنگانے آ مطلب تئی پی پی سی جو میں ہستیں آئی توکا ممنوع آئی کنگ پاکستان پینل کوڈ توکا۔ گڑا آئی توکا ترا وارنٹ ضرورت کنگ، مطلب پیش کنگ ضرورت نہیں ہے کہ مجسٹریٹ کرا چی وارنٹ ترا ایشو کنگ ضرورت نہیں۔ پولیس ہمچو رائٹس حق ہستیں کہ ترا گت کن پرچہ کہ تو مطلب ماحول خراب کنگانے، جو مردم ہستے تو آئی بے گناہ آئی را نقصان دیگانے، آئی مالی حوالہ، جانی حوالہ، یا کہ آئی عزت خراب کنگانے۔ جی۔ سر، مئے مطلب جرم ہمیں چیز جی۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک و چاروکاں، مئے موضوع سرحال جرم کرائم بابت ہے کہ انسان غلطی نیمگا رو، آئی بازیں وجوہات گوہرام گوشتن کہ اے بازیں سبب ہے کہ انسان اے نیمگا کام۔ تو لازم انسان پیدائشی اگاں علامہ شروعات گوشت کہ سیلف انٹرسٹ یا خود غرضی ہستیں کہ انسان وتی فائدہ خاطرہ برات حق ہم وا، وتی نزیک گوریں سیاد و گوارا، سیاد وارثانی یکا ورگ ءِ کوشش کن۔ تو ایشی زان بی کہ درآمد مردم چون نہ کن۔ ایشی بازیں معاملات بوت کن۔ و کرائم ءِ ہم مختلفیں قسم بوت کن۔ کرائم ءِ مقصد یک کسے کشت و کون بوت کن، یکے جنگ بوت کن۔ بلے آئی بنیادی سبب ضرور آئی پشتا مائنڈ سیٹ بوت کن کہ آ کوام بنیاد ءَ کنگا انت، کوام وجوہات ءَ کنگا انت۔ تو لازم آئی پشتا آئی وتی سوچ فکری بیت۔ تو اے حوالہ عدالتاں استاں، تو آہانی وتی لا و قانون استاں، و سزا و جزا استیں۔ تو اے حوالہ بازیں چیز استیں، بلے اے نیمگا بازیں حوالہ اگر چارگ بی کہ باز مردم بے قصور ہم قیدانی تہا بنداں و آہاں ہم سزا دیگ بوتا کہ آہاں اے گناہ نہ کتا یا آہانی سرا مفتیں ڈوبہ و الزام جنگ بوتا۔ تو اے معاملات وتی جاگہ استاں۔ گڑا عدالتانی کار و ذمہ واری یا جج و وکیلانی ہمے بی کہ آ مردم کہ قصورواریں، آئی ءَ قصوروار قرار دیگ و لیکگ بی۔ آ کہ بے قصوریں، آئی ءَ بے قصوری ءِ قرار دیگ بی۔ تو اے بابت ءَ لازم شاہد، گواہ و دگہ بازیں چیز کہ قانونی رہبند استاں، آ الم ءَ دیما آرگ بنت و دیما چارگ بنت۔ واجہ سنان ہوت، چونکہ بے قصور ہم مئے جیلانی تہا بند استاں و بازیں مردماں سزا و جزا ہم رسی ہمیں بنیاد ءَ۔ جی۔ تو چے سرپد بے کہ مئے معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا ہمے وڑیں واقعی کہ قصوروار ءَ بے قصور بوتا یا قصوروار واقعی قصوروار قرار دیگ بوتا و سزا دیگ بوتا، مجموعی طور ءَ تو چے گندگا ئے؟ پروسیکیوشن ءِ کمزوری ءَ پولیس ءِ، مطلب یک بے گناہ یا زور جرم ءِ توکا بارت اور یا کہ مطلب تو اے جرم کتا صحیح نہیں، آ گوشی تو بند اے جرم کتا۔ تب کسے مطلب پولیٹیکل ورکرے گوشی کہ بھئی ایشی مردم بغیر آ یا تو ہمے حسابا مطلب بے گناہ ہم انوالو کتگ۔ گڑا ایشی چون چارگ بی، چون چار و تپاس کنگ بی، کواں حسابا؟ اے پدا ایویڈنس لیڈ باں۔ ہاں۔ پدا زانگ بی کہ کئے مطلب گناہگار ایں، کئے گناہگار نہ ایں۔ ہاں۔ جی۔ جو۔ جی شرپداراں، اے بابتا ما گیشیں جست پرس کنیں، بحث و تران کنیں۔ تو ایشی بارہ گیشتر زانگ ءِ کوشش کنیں۔ گورم تئی وتی تجربہ ءَ، خاص کر تو چے سرپد بے، خاص کر کوئٹہ یا بلوچستان ءِ جرم و جرمانی حوالہ مختلفیں حالاتاں، قبائلی جنگ واسطہ کشت و خون استیں۔ تو مجموعی طور ءَ چے زیادہ کجام گیشتر جرم گندگ بی؟ دزی، ڈنگی، کشت و خون، زمین حق ءِ ورگ، مئے معاشرہ ءِ توکا گیشتر کوام حساب ءَ اگر چارگ بی؟ ادا واجہ مختلف چیز ہستیں۔ اسٹارٹنگ تئی چہ بیتیں مردم ءِ ترا توکا چی مطلب نفرت دارگ۔ یک زمین ہستیں، درو برات مڑی تی زمین سر یک پری۔ آ دیوانی کیس کنتے۔ زمین ءِ مسئلہ چلیتیں، پہ یک دومی درمیان گہما گہمی بیتیں۔ ہمیں زمین ءِ مسئلہ پدا تئی جنو چیزا کہ جنوکائی بھی اسٹارٹ بیتیں۔ ہاں۔ انچیں کیس بوتگاں، اسٹارٹ بوتگاں کہ پلاٹ سرا چی، زمین سرا چی۔ پدا مسئلہ ہمچو سیریس بوتگ کہ کشت و خون پیدا بوتگ۔ ہاں۔ اور بنیادی چیز مئے ہمشی مئے معاشرہ توکا، مطلب ما گوشاں ما سیولائز ہیں، بلے مئے معاشرہ توکا سیولائزیشن مطلب باز دور چی گندگ نہ بیتیں۔ جی۔ یک زمینی ٹکرے واسطہ تو وتی براتا جنگانے، تو وتی ناکوزتکا جنگانے، تو وتی لوگا خراب کنگانے، تو عدالت یک دومی دیما اوشتاتگے۔ اور ترا عدالت بھی گندگا شما یک فیملی مردم ہے، یک دومی دیما شما یک دیوانی مقدمہ بوتا، پدا شما فوجداری مقدمہ آتکا۔ فیس شما دومی کنگانے، آ وکیل شما کیس چلائنگانے، یا کہ جج شما کیس اش کنگانے، آ ہچ چیز فیس کنگانے۔ جی۔ آئی سمپل کار ہمیش ہے کہ شمارا گوش داری، جج کار ہمیش ہے، اور وکیل وتی کوشش کن کہ ترا وتی حق بدیائینی یا کہ آئی وتی حق بدیائینی۔ اور مئے معاشرہ توکا تو چونکہ گوشتا کہ چیئے مطلب رجحان زیادہ تر کجام کیسانی۔ کیسانی اسٹارٹنگ وجہ ہمیش بیتیں کہ مئے کرا مطلب انو ما عدالتاں توکا ادا کوئٹہ، خاص کر کوئٹہ مئے کرا گیشتر دیوانی مقدمات۔ اور دیوانی مقدمات کی وجہ کشت و خون۔ اور مئے نیمگا مطلب مئے ذہن ہمیشی، مئے مطلب ما وکیل، ما عدالت توکا ما سرپدیں، بلے عام مردم ہمیشی سوچی کہ جج زانت و فیصلہ نہ دنت۔ جی۔ لہتیں چیزا جج زانت، جج نشتہ واقعی مطلب زانت کہ چی بوگانے، بلے جج مجبور ہیں کہ آ ہمیں کہ ڈاکومنٹس دیما پیدا کن گا، ایویڈنس پیش کنگانے، پروسیکیوشن پیش کنگانے، آ ہرچی پیش کنگانے، آ ہما چاری تو یک فیصلہ دنت۔ جی۔ اور پدا تئی کرا مختلف فورم ہستاں، تئی ٹرائل کورٹ ہے، ہاں۔ ٹرائل کورٹ رند پدا تئی سیشن اپیلٹ کورٹ کہتے ہیں۔ اپیلٹ کورٹ ءَ رند پہ تئی ہائی کورٹ کہتے ہیں۔ ہاں۔ نو، مطلب چی کہ مئے کرا اسٹارٹنگ پہ ہمیں چیزیں بنتے کہ بایدیں مردم بسوچاں، بفہماں کہ ما اے چیزاں